حرايمو ممهر تاغاي زبنه مكتر رئيس ممهر كفولي خالاي برك بيت تمرتي قالامينو لما قنا تماهروكم افتينكم اللهم تي هاغراو زنبرني 10 في الفتنه بوصيتون زحاشه زبحال بهاجر درجه وصيتيوم امزغيوم ምናልባት በሀገር ደረጃ ጥራሕ ቢሆንስ ናይዚ ቀላሚኖ ነረ ሪከርዱን ሰይረሞ እዮም ዝበሃል ነገር ሰሚዕ ኣለኹ ንሱ ሓቅነቱ ከመ እዩ ዝብል ነገር ከም ዘለዎ ክነውግዕ ኣለና ግን ውጽኢት ፈተና ተማሃሪኩም መጽኢሎሞ ታ ዓይነት ስምዒት ተሰሚዕኩም ዝብል ነገር ብጀሚርና ክነዋገ እሺ ያቀኒለይ ያው ከምቲ ዝገለጽካዮ ምክታጋይ ዘበነ ይባሃል ናይ ፍሊከላይ ትምህርት ቀላሚኖ ምክትል ርዕሰ መምሪያ ተዓወት ከም ቤት ትምህርት ጥራሕ ዝውሰድ ዘይኮነስ ከም ማሕበር ልምዓት ትግራይ مستقطي من الناس إنها رخنتاتهم كنريو خلنا عوض بتقرأي لأيه قلت بدلي دحري ناي اكتسل استعمت ناي سالوان ناي شكر ناي طورناتيناتات درجة نمجمرة بزبال خناتات كم زي عينة عوض محفاسنا الناس بتقرأي نقع حق وسكا أو لما بستمرت فيزي استابلش كيرا ويكع تعيشة للإسران حموشن عمت من محدار زنبرت كل محور مع تجري كمان محبرسب بيت متقالنا وكحجوسكم كل اللي حجوسنا وسني يقولون أزينا هنا تحجوسنا. قرب من الوقت تي وصيتهم بخمة يو ساعة هندزي كاوز تعم حنا زخنا خناتات ناي سنتات ناي ورار ناي كوينات كنا ووار عمتات يوم حليفهم يو حزون بستفعل ملكعو علو تسقم أمورنا علو بتجوارون علو زي خمسة عينات وصيتكم وزخالكم كم تكال بزحاشة من قد كده محزون كابزنا غير أفتوش تتسابع بريكارد الصور المهنيات تعين استفلي من قد سلستقمكم تعين ميلا مهارات سان أو تعين حرنت من قد سلزنا ركمي 5 كيلو هو حجي تخمت نفولت قط أتقرأي زولت مرتبطات بتوم زنورو تأجمات مهنياتات ويكعب قبل علنا بس قلت أمنا ورار كم زعنون فلتينا درجة كله بزبال لو تحت يسافون درجة بزيلو استسووا له استسددوا له تمرت بيت عنهم لخناتاتي فقند أمبر لحرناي بريتوريا وعلي سمعنت كيد مهار مستمر يجمر مستوى حاله محور لمعة تجراي بذكاء على بتاع زلاتا فولي بجت بممداب تمرت بيتنا بصراحة ناخذ أتوم سكبرته تي أبزي نور صراحة كل عام تتقيمين تمرت بيت كم مصراي تحيزو كم مصقان تحيزو نتم تمهارو بفولي نخدالو بيجيروم قبل عليو تمهارا يكون صراحة نايتي تكال حبو تسمعوا إيه نتم تمهارو شوم كدالو صانحو مالتي كاف زنبرنا شجر كم حدا مصنعني كم حدا موصي خنتك أملهم كم النقل أميننا تمحور حساب أمينو إيونا بصراحاتي بتستقبل عرخات ومتمهارون أيحفرون أو تزرعنا يوتسيت نبيت مرتين تكال ناس تقرأي يحقوا سوتسيت كما تزخيلوا مالتي قرب نالبات تي زحلفون هات في اللي تقرأي نورات تكالات تمرتي في اللي زين هزواز بهالات تكالات بتعمي بستسأنا من قد ستقعد كساب مات أو حدا خبابي بتعمي زحزن ملكعو بزح مانجو نيروس زي مانجو بليعهم قريصهم وزخدوا ونتات اللي زفلتوا لنا مات زوزح تكالات هزوز بهالات واقع يعني نات تقرأي ناس مزت تحيزو قلامينو خابزي حدقاتات كابز تقعت دحن ناس آيات بهالدياس ويس بخمع عند ما تتقعيز بهالعين تكاليس تعينت عنوة اللودو خمي هو حجي تايد مشيلكا كم تسخز بالكايو دارجا كابزي تنسزي طرفة تكال اللويل كاب تقراي مزراب كبيدي بستصنع بز مسل منقدي حد تكال نات على شيء يعني قلامينو نايزي عنوة زي حدا أكاليا زورو لكم كتريوت خليهم دحر بزح نجارة عني نعون يزول كها محرم مع تجري زلوا بجت أماتي تابع من مدب تبزول صراحة تانية ليتن كتر نيلو ثمرت بيتنا بصراحة نخاطو تزي جورون يركب بدي حزون كل نجار تمالي يكون لنا كم تجري بس أجمع زلا كم محرم مع تجري ونبس أجمع زلا كم كلام نون بس أجمع مس أجمعتنا خوينا هنا توم تمهارق نمرهم كلنا كل زبالة أبنت كذا من معينات ممهري مسحفتي بلنا توسيديو تزريفيو عنيو ممهر مصحف تكست بوك نبلو مالتي كومون ريفرنس بوك سيبلنا ونابرنا مستياتات نايت ممهر كلاسات كله عناني جن بزتقال متن توسنا صغانات غيرلو ايت ممهر مستمر تجميرو حزون بصقمنا زلنا كم تخلو تግራዊ ዝገጠሞ مالتي قرب كاب تقلل تفتنتي مالت زي كل ነገር كيلو بتعمي بخبير هناتات زخبد نايسنو لبونا
ኩነታት ኣትዮም ናብ ፈተና ብጣዕሚ ዝለዓለ ውፅኢት ከም ዘምፅኡ ርኢና ኣለና ያው ብሚድያታት ብካልእ እውን ክቃላሕቀኒ እዩ ምክንያቱ ካብ ጠቕላላ ተፈተንቲ ቀላሚኖኩም ክንደይ ፐርሰንት እዮም ሓሊፎም ዝብል ነገር እስቲ ናብኡ ንወጣ ብምሕላፍ ደረጃ ክንሪኦ ከለና ቤት ትምህርቲ ፍሉይ ካልኣይ ቤት ትምህርቲ ቀላሚኖ ኩሉ ግዜ 100% እዩ ዝሕልፍ እሱ ታሪክና ሕዚ እውን 100% እዮም ሓሊፎም ካብቶም ፈተና ዝኣተው ፈተና ካብ ዝኣተው 106 ተምሃሮ ስጋዕ ሕዚ ናይ 8 ተምሃሮ ገና ኣብ ከይዲ ውፅኢቶም ዘይተፈለጠ እምበር ቶም ዝተፈለጡ ናይቶም 98 100% ሓሊፎም እዮም ትሕት ዝበሃል ውፅኢቱን ኦልሞስት ዳርጋ ይብላን ብምሉእ ተምሃራይ ኣብ ልዑል ውፅኢት እዩ ዘሎ ካብ 657 ጀሚሩ ዘሎ ሬንጅ እና ተምሃራይና ብትረንድ ኩሉ ግዜ ናይ ፍሉይ ካልኣይ ቤት ትምህርቲ ቀላሚኖ ውፅኢት ልዑል እዩ ክንብል ከለና ዝወደቕ ተምሃራውን ኤክስፔክት ይግበርን ፎር ዛት ማተር 100% ኢና ሓሊፍና ማለት እዩ ግን ክንደይ ፐርሰንት ክንደይ ረኺቦም ዝብል ዳታ ገለ ከኒህኩም ዶ ቀረባ ማለት ክንደይ ፐርሰንት እዮም 600 ረኺቦም ክንደይ ፐርሰንት 500 ረኺቦም ገለ ዝብል ነገር ከ እዋ ሕጂ እቲ ከም ትምህርቲ ቤት ዳታ ሰሪሕናዮ ኣለና ብሬንጅ ኢና ሰሪሕናዮ ዘለና ልዕሊ 650 ዘምፅኡ ክልተ ደቂ ተባዕትዮ ኣለውና ካብ 600 እስካዕ 649 ዘምፅኡ 10 ደቂ ተባዕትዮ 7 ደቂ ኣንስትዮ 17 ተምሃሮ ኣለውና ካብ 550 እስካዕ 599 ዘምፅኡ 21 ደቂ ተባዕትዮ 17 ደቂ ኣንስትዮ ጠቕሊሉ ዝበለ 38 ኣለውና ካብኡ ካብ 500 እስካዕ 549 7 ደቂ ተባዕትዮ 14 ደቂ ኣንስትዮ ጠቕሊሉ 21 ኣለውና በጋጣም ኮይኑ ምስ ዝነበረ ኩነታት ምስ ሕማም ምስ ካልእ ተደራሪቡ تحت 400 3 እዮም ዘለውና በጋጣም ኮይኑ ግን እዚኦም ልዕሊ መሕለፍ ቤንች ዘምፅኡ ተምሃሮ እዮም ማለት ኢና ተምሃሮና 100% እዮም ሓሊፎም ብዝገርም ግን ዳርጋ ከም ዝረኣኻዮ ኣዝዩ ልዑል ዝበሃል ውፅኢት እዩ ናይ ቤት ትምህርቲ ቤትና ሪከርድ እውን ተሰይሩ እዩ ቅድም ክብል እስኪ ምስኡ ኣተሓሒዝካ ውግዕልና ቅድም ክብል ብደቂ ተባዕትዮ ተምሃራይ ኣብርሃም 631 እዩ ነይሩ ሪከርዱ ሕዚ ብ650 7 ተሰይሩሎ ኤልዳ ትበሃል ተምሃሪትና ቅድም ክብል 621 እዩ ነይሩ ሪከርዳ ሕዚ ሓንቲ ጓል ኣንስተይቲ ተምሃሪትና 626 ብምምፃእ ሰይራቶ ማለት እዩ ሪከርድ እውን ተሰይሩ ናይ ሃገር ሪከርድ ጥራሕ ዘይኮንና ሰይርና ኣብዚ ዓመት እዚ ናይ ቤት ትምህርትና ሪከርድ እውን ተማሒሹ ማለት እዩ ጠቕላላ 17 ዝኣኽሉ 600 ዘምፅኡ ኣለውና ካብቶም ተሪፎም ዘለዉ ውፅኢቶም ገና ኣብ ምፅራይ ዘለውን ኤክስፔክት ንገብሮም ተምሃሮ ኣለዉ ወይ ሪከርድ ክስበር ይኽእል ወይ ከዓ ብዙሕ ልዕሊ 600 ክረኽበሉ ንኽእል ኣጋጣሚ ከም ዘለዎ እውን ክንገልፅ ንፈቱ ማለት እዩ ወረድሲ ኢንተርቪው ቀዲሙ በቲ ሕዚ ትፅበይዎ ዘለኹም ገና ውፅኢቶም ዘይተፈለጠ ከይዱ ዘለዉ ተምሃሮኹም ሲ ልዕሊ 657 ክመፅእ ዝብል ዓይነት ትፅቢት ኣለኩም እርግጠኛ ዋላ ተዘይኮንና ኤክስፔክት ንገብሮ ተምሃሮ የለና ቅድም ክብል በቲ ዝነበሮ ስታተስ ሪኢኻ እንተነኣሰ ክልተ ተምሃሮ ልዕሊ 600 ከምፅኦም እቲ ሓደ ሪከርድ ክሰብረሉ ዝኽእል ፕሮባቢሊቲ ኣሎ ኢልና ንኣምን ዘይክሰብር ይኽእል ግን ከምኡ ዓይነት እንትን ኣለና ማለት እዩ ኣብ ከይዲ ዘሎ ኣብ ምጥያቕ ኢና ዘለና ንምንታይ ብል ናይ ሽምጌጋ ድዩ ካልእ ምጥያቕ ኣለና ማለት እዩ ምናልባት ምስ ተታሒዙ ምስ ፈተና ይኹን ምስ ሓፈሻዊ ዝሕዝ ዘሎ ኩነታት ኣብ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቀላሚኖ እውን ኣብ ቀረባ መዓልቲ መበል 25 ዓመት ከም ዘኽብር ሰሚዕና ኣለና ምክንያቱ ምስ ተታሒዙ እውን ትብሎ ተሃሊካ ናይ መወዳእታ ዕድል ክበካሙ ይቐኒለይ ካብተን ክሕልፈን ዝደሊ መልእኽቲ ሓደ በትግራይ ደረጃ ድሕሪ ዝኩሉ ዕንወትን ብርሰትን ተምሃራይ ትግራይ ብሓቦ ምንም ሪሶርስ ምንም ምቾት ኣብ ዘይብሉ ኮይኑ እዚ ውፅኢት እዚ ብምምፅኡ ብጣዕሚ ሓጎስ ይስማዓኒ ንትግራይ እንኳ ሓጎስ ካህሎ ይደሊ ብሃገር ደረጃ ዘሎ ውፅኢት እውን ስለ ዝረኣናዮ ማለት እዩ ከም ትካል ከዓ ፍሉይ ካልኣይ ቤት ትምህርቲ ቀላሚኖ እቲ ዝነበሮ ተመክሮ ብምጥቃም እቲ ዝነበሮ ናህሪ ኣቐፂሉ ኣመሓይሹ እውን ብምኻዱ ዝውን ዝሕጉስ ነገር እዩ ኣብኡ ከለኹ ግን ዕድመ ንኩሉ ትግራዋይ ክዕድም ይደሊ ካብ ሕዳር 25 ስጋዕ 30 መበል 25 ብራዊ እዩ ኢሉ በዓል ቤት ትምህርትና ንኽበር ኣብ ምድላው ኢና ንርከብ ኩሉ ትግራዋይ ደጋፊ ማሕበር ልምዓት ትግራይ ፍሉይ ቤት ትምህርቲ ቀላሚኖን ኣብቲ በዓል ንኽርከብ ብኣካል ክርከብ ዘይኽእሉ ብዝተፈላለየ መንገዲ ናይቲ በዓል ተሳታፊ ክኸውን ንኽሕግዝ ንኸበራትዕ ይላዎ ምክንያቱ ከምዚኦም ዝበሉ ቤት ትምህርትታት ክቕፅሉ ግድን ስለ ዝኾነ ማሕበር ልምዓት ትግራይ ከዓ ሃፍቲ ኣባላታ እዮም ከም ንፈልጦ ዘጣየሽዋ ተጋሩ እዮም ዘመሓድርዋ ተጋሩ እዮም ትረኽቦ ፈንዲ እውን ኣብዝሓ ካብ ኣባላታ እሶ ኣብ ኣባላታ ተመርቂሳ እትነጥፍ ገባሪ ሰናይ ትካል ስለ ዝኾነት ተሳትፎ ኩሉ ትግራዋይ ወሳኒ ስለ ዝኾነ እሞ ናይ ማሕበር ልምዓት ትግራይ ከዓ እታ ብራንድ ተባሂላ ትፅዋዕ
ቀላሚኑ መበል 25 ዓመት ስለ ተኸብር ዘላ ኣብዚ በዓል እዚ ኩሉ ትግራዋይ ንኽሳተፍ ብዝጋጣሚ ክዕድል ይደሊ ንዝተገበረለይ ቃለ መሕተት يقنيله. إحنا وين بتعاملنا نمسجن كم تكال تصرح وزن لهم أو تصير تمرتي يكون أكلت مسرت غيره بتعميز النادي قصلوا لنا نزجوركم لنا خلنا ينام سولناكم من ما استعجلنا أنا جري لهم وقتها تقبلكم زلكم داتا يخون فتنا وصيتكم تمهركم وقربكم سلسناكم تعاملنا نمسجن يقنيله. موسى تعال تقرأ خطرة دلي. برجت أنا كريل دلي. كمت البعض توانا أنا جرو تقدم أي نجر سلام للو سلام كم كله مالتي سلام للو كأوقع تي أنا رنا فلتيو تي دلنا يهون حتى بعد فلتيو أنا زي بمسارات عملنا تغيره تي لحشة بوجه ما كان بوجه ما تابع نزل للو قبل حشة هون تاتكويلو ريلو هون تاتكهرلي تشيلني أنا أقول لا أخوانا قبلت باقي قرب كنديا أفتا موسى سلام زلوا واسترجع قاعد تقرأ آخر إيد زلوا لكن كنديا أستوعب أتاي كوني تأخذت اللي حتى تنسى أنا تعين صوت وأنا دليت كام قلت تعمي اللي حب سكان تعين تقرأ أخذت اللي نه معت زخنت تأثرجع جت سكرت تأثرجع جت بتكنولوجيا مع عائلات حزب سيفيلايزد زخنة بتعمل انفورم زخنة حزبي مهور زخنة ناي تمرت إنستيتوشنات بز حزب اللوا استرجعت أنا حيال زخنة إلى وين مس أفريقيا بتعمل العزة السؤال هذا اللوا خرية تدلي أفريقيا خم كونتينت وين بعلا خمتي زلوا هفتي بهم درجة تعبي بخالي إنفلونسون بخالي قدمت تكوني زدليا كورات تملكتن مدمستن هزوا ميديا تقراي تي بي ام لما عنتي صانحي تزغبرنا ابزي افودي خلاي بركي بيت تمرتي قلامينه ايو مس تمهاراي موسى كيدانن تمهاراي كنديا رايانينا صانحنا ازوم تمهارو كنتي تكاتلوون صنحكم كنديا رايا 655 موسى كيدانه 657 وصيت ممصا زلعله وصيت زمصو تمهارو يوم سوم زغبرنا يصانحي تزي مسل نيرو او كالي وان بخالي غاشا بخالي مدو كنرخبنا يقنيلنا